ڪٿان نڪري آيو آهي خبر مون کي نٿي پئي. مهمان ايندو صحيح الائي نه ايندو مان ڀوتارن مان اچي ٿو منهنجو حيدرآباد مان امداد مشوري آيل آ. آيو آ منهنجو اڃا اچي ٿو معتبر ماڻهو آ. ها هي هي معتبر ناهي. هو جن صحيح لڳا. نه بابا هي ايوب جو مائٽ آ معتبر نه هوندو. چانهه ڪونه پياريو ڪيئن معتبر هوندو. سوکڙي آ سوکڙي. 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 ڏسڻ سان معنيٰ چوندي هي ڀلا ايڏو مهمان اهڙو مهمان. پڇ اٿس ڇا؟ پڇ ها. ڳچي ايڏي اٿس. ڇو؟ مور پکي آ. مان چيو ڊانيسور پڇ والا. نه نه هاڻي هو اچي ٿو مان وڃان ٿو. ڪاڏي؟ ٻني تي ڪهڙي تي؟ چڪر ڏئي چا پڻي واري نه آهي جيڪا. ها انهي تي نه وڃجانء مامو محمد ٺوڪيندئي. اهو يار آ منهنجو. صحيح آ ڀاء ٺيڪ آ هل. هاڻي هو اچي ٿو ان جي خدمت ڪجانء. خدمت ڇا؟ متان چانهه جي بوري جي هيٺان ۾ ويچاريندومانس خبر آ نه. يي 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 يي. دوستو اهو جيڪو يو يو ڪري ٿو نه ان کي ٿوري عادت ٿي پئي آ ته مشڪري مان سمجهه. وڃان مان امتحان مشوري کي سيجو سڄو ڪٽ پياري اچان ڀلا. مهمان ايندو ڇو جو ڀوتار منهنجو ڪوڙ نه هڻندو آ. الله تعالي چٽ ڪري ڇڏيائين. وڏي مهرباني را امداد مشو جي مان هروڀرو گلا ڪئي آ 100 روپيا موڪليو اٿئي مهرباني ادا قاضي آو هت ڪتڙا پلايوسين هر وڌي هي سائين وڏو مهمان 100 روپيا وڏي وڏي مهرباني ادا دوست تنهنجي الائي ڪٿي به ويٺل هيئن ڏسڻ ۾ ڪون ٿو اچين ها هٿ کئي آ سبحان الله مهرباني ٺيڪ آ اچي ڪڏا ها سڀ اٿي بيٺا مهمان ايڏا ٿو اچي ها ايڏا ڪيئن ايندو مهمان مهمان اسان جي پويان ايندو نه هي هي نه آهي مهمان. تاڙيون لڳيون لڳي ٿو مهمان اچي ٿو. ها نه نه ريڊي بيڊي ڪونهي چپ ڪر. هينئر ريڊي. اچي ويو. ڏسو صحيح واقعي مهمان آيا. جادو ڪيو. جيستائين مان به نٿي وٺان ڀلا. ادا ڏي حوال آصف دوست اسان جو مائٽ ني آ. هلو. ڪاڏي هلون تان ڏي آ. How are you? ها اهو how are you صحيح چيو مون کي نه انگلش نه ايندي بس مان اردو اسپيڪنگ سنڌي سرائيڪي به ڳالهائيندم. تون ڪير هئين؟ مان ماڻهو هئين. ماڻهو تو مان به ڏسينگ. تم ماڻهو نهين هونگي هو. اي تمهارا اي اسپيڪر اسپنگر هي ني اسپيڪر ڪيا بولي ايو دل هي واه اي تم اچ جاؤ ادھر ممتاز جي بورنگ تي نٽ پانا پيا آهن. ٻڌ جي. تون ڪير هئينگ؟ مان وڏيري جو معتبر ڪمدار هئينگ. اڇا ڪمدار هئينگ. السلام عليڪم. بي بي تون ڪير هئينگ؟ مان؟ ها. مان لنڊن جو مهمان هئينگ ادھر آئينگ آئينگ. مار پئي لنڊن ۾ ڪپڙا کٽي آهي چاهي ڪڇو پايا آهين. چريا هي اوڏانهن جو رواج هوئينگ. صبح جو اچ يا گاسي ڏيکاريندومانء اسان سنڌ جو ڪر آهي اهو غازي والا نه گدام اندر جيڪي ڪاٺيا پڙيا آهن اتي ائين سير سفر تي نڪتو آهي. اڇا هوئينگ هوئينگ. ها تم چلو تم ڪو مين کانا به کلاتا هون ماني به ڀاڄي به ها عيد کا موقع هي. ها. پر مسئلا ڳالهه اهي اڄ گوشت مٺل نه ايندا آهي ميري ڪو. ڀوتار ڪو ته سڏينگ انهي سان ملينگ نه. پهريان خدمت ٿيندي. خدمت پوء هوئينگ پهريان ڀوتار ڪو سڏينگ. يار هاڻي خدمت به چئي ٿو نه ڪر ڀوتار به پادر جام هڻندو ڪيان ڪيئن. او وڏيرا اي او وڏيرا اڏا نڪري پو ڀلا ڪاٿان ڪاٿان سيجو سوڙي هوٽل مان. او ڀوتار اي. ڀوتار آيو ڪونه. هل چلنگ چلنگ ماني کائين. بابا تون هل ماستر خان واري اوطاق تي ٿورو ڪم ٿئي. ها اسان ماني کائينگ ڦر واپس اچينگ تيسين توهان ويٺينگ وڃينگ نه. بابا هي ڏسي ڇڏيو، خدمت مان اهڙي ڪندو آهيان نه مهمانن جي، ڳالهه نه پڇا ڪر. هي ڇا ٿو ڪري؟ پوء مان ٿا ڪلهي تي کڻي ڪجيان. لاهي پري اڳي اسان اڌ ماڻهو لڳا پيا آهيون.